يا نبي يا نبي يا نبي يا نبي بسم الله يا الرحمن نبي. الرحيم. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. باسم فضيلة الشيخ أستاذنا الشيخ محمد الفحام استغفر الله يا سيدي. حفظه الله تعالى، وباسم منكم أهل الشام أهل الخير والبركة. اليوم نحن كطلاب الباكستانيين اجتمعنا وجمعنا في هذا المكان المبارك، هذا المكان الذي دفن فيه سيدنا الشيخ الأكبر محي الدين ابن العربي قدس الله سره العزيز. واليوم نحن كطلاب الباكستانيين وبقية وطلاب أنتم طلاب الشام الشريف، اليوم ذكرى سنوية لسيدنا الشيخ الإمام قاضي القضاة في الهند وصاحب تاليفات كثيرة، فضيلة الشيخ العلامة محمد أختر رضا خان القادري الحنفي الهندي رضي الله عنه. فنحن اجتمعنا بهذا المكان المبارك، ودائما نحن نتبارك من هذا المقام المبارك، وطلابنا طلاب الباكستانيين هم موجودون هنا، والحمد لله كلهم حفاظ القرآن الكريم، وإن شاء الله سنقرأ ختمه كامل إن شاء الله تعالى، بإذن الله والنهدي إن شاء الله بإذن الله الثواب لروح شيخي الشيخ محمد أختر رضا خان. سيدنا الشيخ محمد أختر رضا خان رحمه الله وزار الشام مرتين في عام 2008 2009، وبعد ما رأى حبكم لعلماء الهند ولعلماء الدين، فأنا حتى الآن حافظ هذه الكلمات. هو قال لي يعني نحن أتينا إلى الشام المباركة بالتأخير، يا ليت أتينا قبل من هذا. وأقل من السنة زار الشام مرة ثانية، وعندما جاء هنا في الشام الشيخ أختر رضا خان، فعلماء دمشق وعلماء حمص وعلماء حلب، يعني ما شاء الله كان مهرجان، هكذا كان اجتماعات الحمد لله. وعلماء الشام كلهم حبوا كثيرا لشيخي الشيخ محمد أختر رضا خان القادري الحنفي الرضوي رحمه الله. سيدنا الشيخ وزار باكستان وشارك في ذكرى سنوية لجده الشيخ الفقيه المجدد إمام أحمد رضا خان الحنفي القادري رضي الله عنه. فإمام أحمد رضا خان هو معروف في الهند وباكستان وفي العالم، يعني هو معروف في عشق للنبي عليه الصلاة والسلام. يعني هو معروف، هذا إمام العشق، يقال هكذا معروف هو. فأنا لا أتكلم أمام سيدنا، استغفر الله يا فبقي كلام نستمع من سيدنا، هو يتكلم كيف هو رأى في باكستان. نرجو الدعاء لرفع الدرجات لشيخنا الشيخ محمد أختر رضا خان إن شاء الله القادري الحنفي رضي الله عنه. يعني كما قيل لا عطر بعد عروس، لا عطر بعد عروس. ولكن أنا بقول لهم مشان هو تخريجة فتوى هي، بس في صباحية صباحية يعني بيفطروا سوا للتهنئة. فأنا لا أعقب ولا أعلق أمام سيدي الشيخ عامر، هذا الرجل والدعاة الكرام كلهم دعاة وحفاظ وأهل علم وفضل،
ميزهم عن غيرهم الأدب الجم أيها الإخوة. لا يرفع قدر طالب العلم شيء كالأدب، وهذا ما رأيته في الباكستان. صاحب السنوية سيدي محمد أخطر القادري الحنفي، صاحب التعليقات وصاحب التحقيقات إلى آخره. جده سيدي المجدد، فعلا مجدد، أحمد رضا خان. هذا الرجل أيها الإخوة يعني عاش بضعا وستين سنة. لو قسمنا مؤلفاته على سني عمره للزم أن يكون ألف كل شهر مؤلف. هي وحدة. الشغلة الثانية، كتبه كثيرة جدا، بلغت فوق 1000. كتبه كثيرة، لكن ما أدهشني تعليقاته على حاشية ابن عابدين بكتاب أكبر من حاشية ابن عابدين. शेख अकबर मुहियुद्दीन इब्न अरबी रदियल्लाहु अन्हु के दरबार शरीफ के खतीब क़िबला औलाद अली आले नबी हज़रत सैयदना शेख मोहम्मद अल फ़हाम, आपने आज हुज़ूर सईदी व सनदी ताजु शरिया रदियल्लाहु ताला अन्हु के उर्स के हवाले से जो गुफ्तगू की मैं उसकी तलख़ीस मुख्तसर पेश कर रहा हूँ। आपने फरमाया कि इस ख़ानदान इमाम अहले सुन्नत ने पाकिस्तान में जो और हिंदुस्तान में और पूरे जहाँ में जो इनका काम है कि पहली बात तो इन्होंने इश्क़ रसूल को लोगों को घोल कर पिलाया है, इल्म के जो मोती इस ख़ानदान ने बखेरे हैं, और तीसरी चीज़ है कि अपने दीन और ईमान के साथ जो इन्होंने वफ़ा की है। आज उस अजीम इमाम का हम उर्स मना रहे हैं कि जिसे दुनिया शेख अख्तर रज़ा ख़ान रदियल्लाहु अन्हु के नाम से याद करती है, और ये पोते हैं उस इमाम के कि जिसको दुनिया इमाम अहमद रज़ा ख़ान के नाम से याद करती है, कि जिन्होंने तकरीबन कोई 1000 से ज़्यादा किताबें तहरीर फरमाई। अगर उनकी तसानीफ़ को उनकी ज़िंदगी पर अगर तकसीम किया जाए तो महसूस यही होता है कि इमाम अहमद रज़ा ख़ान हर महीने में एक किताब तहरीर फरमाते हैं। هذا حق أهل الباكستان ضروري، هو الله يرضى عليه ترجمة ما تحدثنا به. فأنا غاب عني، لازم كنت وقف يعني مقاطع، بس ما شاء الله حولك يعني تعودت علينا. الله يرضى عليك. لذلك نسأل الله سبحانه وتعالى التوفيق. الكلام كثير أيها الإخوة، وما لا يدرك كله لا يترك جله، فحسبنا من السوار ما أحاط بالمعصم، ومن القلادة ما أحاطت بالعنق. ويعني إذا بدنا نتم عم نسترسل يعني تتوسع دائرة الاستنباع، لأننا نستقي من نبع لا من جمع. وللوفاء كما علمونا نهدي إلى روحي وروح جدي وروح كل علماء الهند من المحدثين والفقهاء الذين خدموا المذهب الحنفي خدمة رائعة جدا بتحقيقات ومؤلفات كثيرة للغاية. وفاء لهم نهدي إلى أرواحهم. إن شاء الله نهدي سورة الفاتحة الآن، ولكننا سنوزع الختمات على نياتنا جميعا وعلى أرواحهم. فنقرأ الفاتحة. और बिलखुसूस इस ख़ानदान ने जो ख़ानदान इमाम अहले सुन्नत है, इस ख़ानदान ने इल्म की और फ़िक़्ह हनफ़ी की वो खिदमत की है कि जिनके उलूम से आज पूरा जहाँ वो मुस्तफ़ीज़ हो रहा है। जब हम इब्ने आबिदीन शामी रदियल्लाहु अन्हु को देखते हैं और उसके बाद इमाम अहमद रज़ा ख़ान का वो जद्दुल मुमतार कि जो उन्होंने उस हाशिए पर हाशिया चढ़ाया है, तो आप यकीन करें महसूस ये होता है कि इमाम अहमद रज़ा ख़ान का जो अमल है फ़िक़्ह के अंदर वो इब्ने आबिदीन शामी से भी बढ़कर है। इस वक्त हम शेख अख्तर रज़ा ख़ान अल हनफ़ी अल क़ादरी रदियल्लाहु अन्हु के लिए सूरह फ़ातिहा पढ़ते हैं, ईसाले सवाब करते हैं, और उसके बाद हम सिपारों को यहाँ पर तकसीम करेंगे और हम सब ने मिलकर उस वक्त के अजीम इमाम को कुरान के ख़त्म पढ़ के उनको ईसाले सवाब का तोहफ़ा जो है वो हमने पेश करना है। या नबी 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 सबसे औला वाला हमारा नबी सबसे